قارىسىلە. كەيپىياتىم بەك ناچار يا. ۋەتەننى، ئۇرۇق-تۇغقاننى بەك سېغىنىپ كەتتىم يا. سىلەر سېغىنمىدىڭلارمۇ؟ بۇرۇن ئانچە-مۇنچە چۈشۈمدە كۆرۈپتىم، ھازىر ئۇمۇ يوق. ۋەتەن ئۈچۈن بىر ئىشنى قىلغۇم بارمۇ؟ ھېچقانداق ئىش قىلالمايتتىم، ئۆزۈم يالغۇز. ئاغا، سېنىڭ ياردىمىڭ بولمىسا، سېنىڭ ئىچىڭنى سىقالمايتتىمما. قايسى كۈنسى بىر شېئىر يېزىپ باققانتىم، ئاڭلاپ بېقىڭلار. كۆزۈمدىكى ياش، كۆڭلۈمدىكى ئوت ئۆچۈپ قالغاندەك. ئەنە شۇ ۋەتەن خۇددى ياۋلاردىن خالىي بولغاندەك. بېشىمنى ئىچىمگە تىقىپ، جېنىمنىلا بېقىپ، ئۆيۈم ئىسسىق، تۇرمۇشۇم خاتىرجەم مېنىڭ. بالا-چاقىلىرىممۇ تىنچ-ئامان. مەنمۇ شۇنداق جىمجىت تۇرۇپلا بارسام، خۇددى ۋەتەندىكى زۇلۇم تۈگەپ قالغاندەك. ئۆزۈممۇ يىللاردىن بېرى زۇلۇم كۆرۈپ باقمىغاندەك. ۋەتەن، ۋەتەن دەپ قويۇپ، يەپ-ئىچىپلا كۈن ئۆتكۈزۈپ، سۈكۈت قىلىپ ياشاۋەرگەندەك. ھەر بىر قەلب قورقۇنچاق، خۇددى قاتمۇ-قات قۇلۇپ سېلىپ قويغاندەك. سادىخان كېتەيلى 10 يىل بولدىغۇ، خۇددى تارىخ شۇ پېتىم قېتىپ قالغاندەك. ھېچكىم كۆرۈشۈپ ئالالماس، ئاۋازىنى تۇيالماس، چىرايىغا باقالماس، ھىدىنى پۇراپ ئالالماس. تېخى خاتىرىلەردىن نۇرغۇن ئىسىملەر ئۆچۈپ قالغاندەك. كۈلۈپ تۇرۇپ سۈكۈت ئىلكىدە ئۇلارنىڭ يوقلۇقىنى قوبۇل قىلغاندەك. زۇلمەت ئۇزۇن بولغانسېرى، ياۋنىڭ نەيرەڭلىرى كۆپەيگەنسېرى، بىزدىكى ئىمان ئاجىزلاپ، ئۈمىدىمىز غايىب بولغاندەك. خۇددى ئۇلار ئۈچۈن سۆزلەشتىن، ئۇلار ئۈچۈن يېزىشتىن، ۋەتەن ئۈچۈن ئاۋارە بولۇشتىن رايى يانغاندەك. خۇددى ھەممەيلەننىڭ روھى چۈرۈپ، غايە-نىشانى يوقاپلا كەتكەندەك. خۇددى ۋەتەندىكى زۇلۇم تۈگەپ، بىچارە خەلقىم ئازاد بولغاندەك. مۇمكىن بولسا تۈركچە چىقارغان نەرسىلىرىمنى ھەمبەھىرلەپ قويساڭلار بوپتىكەن.